حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان گوادر ءَ دزگیر۔ دریشک ءَ بیگواہیں دو ورنا سراج نور ءُ محمد عارف بازیاب۔ بلوچستان ءَ سارتی وتی زوراں، زیارت ءَ درجہ حرارت -15 ءُ پنجگور ءَ -4 سینٹی گریڈ ریکارڈ۔ ایشاں سرحال، من آں چہ آساپ آن لائن ءَ مہلب بلوچ۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، جنوری ءِ 14 تاریخ ءُ روچ شنبہ ایں۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان دزگیر کنگ بوتہ۔ ہالانی ردا مولانا ہدایت الرحمان گوں حق دو تحریک ءِ راہشوناں گوادر ءِ آمید گس ءَ پولیس ءَ دزگیر کتہ۔ گرگ ءَ پیسر مولانا ہدایت الرحمان ءَ چندے روچ پیسر بیان جاری کتہ کہ آ دزگیری ءِ دئیگ ءَ روگ ءَ ایں۔ مولانا ہدایت الرحمان ءِ ہلاپ ءَ 3 جنوری ءَ سٹی تھانہ گوادر ءَ مولانا ہدایت الرحمان ءُ آئی ءِ ہمراہانی ہلاپ ءَ کیس نبشتہ کنگ بوتہ۔ ایف آئی آر ءَ بہتام جنگ بوتہ کہ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ نندانک ءَ نشتگیں مردم برانز داتگاں، سرکاری گاڑی سنگ جتہ ءُ مردم زدگ کتگاں۔ بلوچستان بار کونسل ءَ بیان جاری کتہ کہ گوادر ڈسٹرکٹ اینڈ سیشن جج کورٹ ءِ پیشگاہ ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بلوچ ءِ گرگ ءُ بند کنگ ءِ مذمت کنیں۔ پولیس ءِ نیمگ ءَ پہ قانونی کمک ءُ تعاون ءَ مولانا ہدایت الرحمان گوں وکیلاں موجود بوتہ، پہ ادارکی ضمانت ءَ آمید گس ءَ پیش بوگی بوتہ کہ گوادر ءِ ڈی پی او ءَ آمید گس ءِ شان ءُ شرف ءِ ہیال نہ داشتہ ءُ زور زبردستی مولانا آمید گس ءِ پیشگاہ ءَ دزگیر کتہ کہ اے آمید گس ءِ توہین ءِ زمرہ ءَ کیتی۔ گریشک ءَ بیگواہیں دو ورنا سراج نور ءُ محمد عارف بازیاب بوتگاں۔ دوئیں ورنا 31 دسمبر ءَ خضدار ءِ گریشک ءَ گرگ ءُ برگ بوتگاں۔ سراج ءِ نور احمد جہمنند اسپ کنری ءُ محمد عارف ءِ گاجیان جہمنند سریچ زمستان ءِ چھٹیاں وتی لوگ ءَ اتکگاں کہ آ گریشک پوگی ءَ چست کنگ بوتگاں۔ کساس 2 ہپتگ ءَ بیگواہ بوگ ءَ پد گوستگیں شپ ءَ بازیاب بوتاں۔ خاندان ءِ مردماں آہانی بازیابی ءِ تصدیق کتہ۔ بلوچستان ءَ سارتی وتی زور ءَ ایں۔ زیارت ءَ زمستان ءِ سارتریں روچ بوتہ کہ درجہ حرارت -15 ریکارڈ کنگ بوتہ۔ کوئٹہ ءَ کم چہ کم درجہ حرارت -8، قلات ءَ -11، پنجگور ءَ -4 ءُ ژوب ءَ -5 ریکارڈ بوتہ۔ ہالانی ردا پنجگور ءَ گوریچ ءِ کشگ ءَ ءُ سارتی ءَ مردم سک باز تکانسراں۔ گوہرتریں سارتی ءَ مردم چہ لوگ ءَ ڈن در اتک نہ کناں۔ شہر ءَ سوچکی دارے ہوں تنگی ایں۔ اگاں جاہے رسی گڑا قیمت چہ غریبیں مردمانی دزرس ءَ ڈن ایں۔ پنجگور ءِ مہلوک ءِ گوشگ ایں کہ گیس چہ بلوچستان ءَ در کئے بلے بلوچستان ءِ شہراں سر نہ ایں۔ لین داتگ بلے وولٹیج انچو کم ءَ کہ موبائل ہوں چارج نہ بی۔ مہلوک ءَ لوٹ کتہ کہ بلوچستان ءِ ایدگہ ضلعاں ہوار پنجگور ءَ ہوں گیس دئیگ بہ بی۔ بلوچستان ءِ دگہ دگہ قضا ءُ واقعہاں دو مردم بیران، جنین ءُ زہگاں گوں ہپت زدگ بوتہ۔ کوئٹہ گیس تراک ءَ زدگ بوتگیں تنویر نامیں مردمے مرتہ۔ سیندک پروجیکٹ ءِ کاردار دلاور خان چہ کمبہ ءَ کپتہ مرتہ۔ ایشی ءَ ابید زیارت کراس ءَ تیز رفتاریں گاڑی یے ژیمب ءَ کپتگ ءُ گاڑی ءِ سواریں سئے مردم زدگاں۔ دگہ واقعہ یے ءَ خضدار ءَ ٹریفک ءِ قضا ءَ چار مردم زدگ بوتہ کہ آہاں زہگ ءُ جنین ہوں ہواراں۔ زدگیں مردم سوراب ءِ جاہمننداں۔ نوں ملکی ءُ درملکی ہال۔ وفاقی حکومت ءَ گوشتہ کہ پاکستان ءَ رستگیں کمک پہ ہارجتیں مردماں ہرچ کنگ باں۔ دری کارانی کارگس ءِ ترجمان ممتاز زہرا بلوچ ءَ ہر ہپتگی پریس کانفرنس ءَ گوشتہ کہ جنیوا کانفرنس ءَ پاکستان ءَ ہرچ کمک ءُ مدتے رستہ، آ موسمی بدلیانی گرودار ءُ ہارجتیں مردمانی کمک ءَ ہرچ کنگ بی۔ زانگ بہ بی کہ پاکستان ءَ میان استمانی رستگیں کمکانی تچک ءُ ساپیں وڑے ہرچ ءُ درچ ءِ بابت ءَ ہر وہد ءَ جست دیما اتکہ کہ آ پہ حقداراں نہ رستگاں۔ نوں چارگی ایں کہ شہباز شریف ءِ حکومت چونیں رہبندے ٹہینی کہ مزنیں کساسے ءَ رستگیں کمک ءُ فنڈ ہارجتیں مردمانی بحالی ءَ کارمرز بہ باں۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ ہارجتیں مردم ہنگت ءَ بے سر ءُ سامانی ءَ نشتگاں۔ آہانی بحالی ءِ گیشیں کار شریں وڑے ءَ نہ بوتگاں۔ زمستان ءِ سارتی ءُ ہور ءَ آہانی مشکل ءُ جنجال گیشتر کتگاں۔ پاکستان ایران جوائنٹ بارڈر ٹریڈ کمپنی ءِ دیوان کوئٹہ ءَ بوتہ۔ دیوان ءَ ایران ءِ صوبہ سیستان بلوچستان ءِ ڈپٹی گورنر داد شہر ءَ بہر زرتہ۔ دیوان ءَ پاکستان ءُ ایران ءِ میان ءَ بارڈر ٹریڈ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتہ ءُ دو نیمگی بیپار ءِ راہ تچک کنگ ءَ چار ءُ تپاس کتہ۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ ایران ءُ بلوچستان ءِ سیمسراں بیپاری چست ءُ ایراں برجاہ دارگ ءَ مھکمیں گامگیج زورگ بہ بیت۔ گوں ایران ءَ بلوچستان ءِ سیمسر ہمگرنچ اَنت ءُ دوئیں نیمگ ءَ بلوچ آباد اَنت۔ بارڈر ءِ بند بوگ ءَ سیمسر ءَ نشتگیں بلوچ بے روزگار اَنت۔ دوئیں حکومت انچیں گامگیج بزوراں کہ پہ بلوچاں کار ءُ روزگار ءِ در پچ بہ باں۔ اش اتاں انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں من ءَ مہلب بلوچ ءَ بدئے اجازت، شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔